السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان مومل پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. آل پاڪستان مري اتحاد پاران بلوچ ڪلچرل ڊي جي حوالي سان داٻي جي غريب آباد مارڪيٽ ڀرسان قومي شاهراهه تي مري اتحاد جي مرڪزي جنرل سيڪريٽري مير ملوڪ مري، شربت خان مري ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي. سنڌ آن لائين ٽي وي جي رپورٽر داني عباسي جي خبر موجب ان موقعي تي مير ملوڪ مري، شربت خان مري خطاب ڪندي چيو ته اسان هر سال 2 مارچ بلوچ ثقافتي ڏهاڙي تي ريلي ڪڍي عوام کي محبت جو پيغام ڏيندا آهيون. اسان بلوچ، سنڌي، پنجابي سڀ ڀائر آهيون، اسان هميشه جهيڙي کي ناپسند ۽ امن کي پسند ڪندا آهيون. ريلي ۾ رضا محمد مري، شير خان مري، زين خان مري، بابا غلام نبي، حاجي نظر علي مري، سياسي سماجي اڳواڻن ۽ علائقي جي عوام وڏي انگ ۾ شرڪت ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.